السلام علیکم ورحمۃ اللہ۔ منی مسیج مئے قوم ءِ واسطہ ایں، مئے بلوچانی واسطہ ایں۔ اے چیز کہ لہتے بئیگایاں، ما گندگائیں، اے ویڈیو کہ شنگ بئیگایاں، مردم حقیقتاً یعنی کوہت بی، مردم درد بی اے چیز کہ ما اے چیزاں گندگائیں۔ لہتے، من گوشیں درستیں بلوچ، لہتے مئے نوجوان یا کہ نوجوان نہ، مزن عمرہ ہنچیں نماسگ ہستیں، ویڈیو شنگ بئیگایاں، شراب ورگیں، گانائیں، نشایاں۔ شما ہمے خیال بکنے، شما چی مسیجی لوٹے سر کنے وتی قوم واسطہ؟ کستریں شمارا چی وہدی کہ شمارا اے ڈول گنداں چی چیز سکنتے؟ شمئے چک وہدی شمارا گنداں، شمئے نماسگ گندنتے شمارا، شمارا کستریں مردم شمارا گنداں، چی چیز سکاں چہ شمارا؟ چی مسیجی شما لوٹے آئین واسطہ سر بکنے؟ اگاں مردم مبتلا ایں چیزانی توکا، شراب ورگے، اے گناہانی توکا، تو اے چیزے سرا فخر مکن، تو اے چیزاں شیئر مکن۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، کل امتی معافی الا المجاہرون۔ فرمائنی علیہ الصلاۃ والسلام گوشتے، اللہ درستانی گناہاں بخشی بگر ہما مردم کہ مجاہرہ کنتے، وتارا پیش داری، گناہ کنگا پیش داری، وتارا فخر کن، اعلان کنتے چیزا، اللہ اشانی گناہاں نہ بخشیت۔ اللہ تی سرا ستر کتا، تو چی وتارا اے ڈول مردمانی دیما کشے؟ تو بنند وہدے کہ نشا تئی پروشی، تو وتی جندا بچا ہمے ویڈیوان توکا تو چی کنگائے؟ تو جنین چک چی نظرا ترا چارنتے؟ تئی مردم، تئی قوم چی نظرا ترا چارنتے؟ تئی خیالاں اے شریں چیزے تو کنگائے؟ انا۔ منا یقین ہے اگاں تو بنندے وتی توکا چیزا بسوچے تو زانے اے غلطیں تو کنگائے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا يدخل الجنة مدمن۔ گوشتے، آ مردم کہ مریتیں، آ شراب حالتا مری، اے نہیں کہ لازم نشا بی بی، انا مدام بزن شراب و توبہ نکتا، آ جنت داخل نبی، آئی جاگہ دوزہیں۔ شراب 10 مردم لعنت کتا شراب نبی صلی اللہ علیہ وسلم، وروک، بہا زیروک، بہا کنوک، آروک، چست کنوک، دیما دنتے، آ کہ مردم نندی گوں ہمے مجلسا، اشانی درستانی سرا لعنت اتکا۔ لعنت معنی ہمیشیں کہ اللہ بزاں وتی رحمتا گلینتگاں۔ اے یک مزنیں کبیریں گناہے۔ اے چیز سرا انسان مسلمان فخر نہ کن۔ اگاں مبتلائیں بی، بایدیں کوشش بکن توبہ۔ اے چیزاں شیئر مکن۔ اے چیز سرا فخر مکن۔ ہمے شراب ءِ پیسہاں کہ شما مرچی ہرچ کنگائے، مئے شمئے مردم تنیگاں۔ ہنچیں مردم نیستن، آپ نیستن کہ وراں، آپ ءِ محتاجاں، چاتی ءِ محتاجاں۔ ہمے شراب ءِ پیسہاں کہ یک شپی ءَ شما ہرچ کنگائے، چنچو مردم ءِ مئے قوم ءِ تن پروشی، چنچو مردم ءِ علاج بیتیں۔ چنچو مردمے شدی لاپ سیر بی، چنچو مردمانی کار شر بی۔ اے پیسہ ما وتی جنین چکانی سرا ہرچ بکن، وتی بزگیں قوم سرا ہرچ بکن۔ ما کہ گوشیں مارا وتی قوم دوستی ہا، وتی قوم سرا مارا بزگ کن۔ اے پیسہ گڑا ہمے چیزانی سرا ہرچ کنگ بہ باں۔ اے پیسہ پہ عیاشی، پہ شراب ءَ و پدا اے چیزانی سرا فخر کنگ ءَ بایدیں ہرچ کنگ مہ باں۔ تو خیال بکن، مئے قریبیں قوم وہدے کہ شمارا گندنتیں، شما کہ گوشے ما بلوچ دوستیں، شما اے وڑا ئے، تنیگ وہدے ترا گنداں، شدیگیں مردم ترا گنداں، تکلیپیں مردم ترا گنداں۔ ما اللہ ءَ دعا کناں، یا رب، یا ارحم الراحمین، یا رب العالمین، اے مبارکیں روچ ءَ جمعہ ءَ، یا اللہ، ہرچی نیت ءَ کہ توبہ ہستیں، توبہ آئی ءِ قسمت ءَ بکن۔ یا اللہ، چہ اے گناہاں مارا و مسلماناں درستاں دیر بکن۔ یا اللہ، گناہگاریں مردماں توبہ قسمت ءَ بکن۔ یا اللہ، آ مردم کہ گمراہیں، آیاں ہدایت بدے۔ یا اللہ، مئے قوم ءَ شر بکن۔ یا اللہ، مئے قوم ءِ شدیگاں سیر بکن، بیماراں شفا بدے، میتانی سرا رحم بکن، مظلومانی مدد ءَ بکن۔ یا ارحم الراحمین۔